إلهي قد مد إليك الخاطئ المذنب يديه بحسن ظنه بي۔ دی نیسپا چن پو بی لقپو لینسید نارے یری کھہ غدیانگمہ بیاس لینفی اِن۔ إلهي قد جلس المسيء بين يديك مقرا لك بسوء عمله۔ خدایا، نیسپا چن پو یری دون لا دوکسے یود۔ اے کھوری نیسپو نہ بیاس بی عمل کُنی اقرار بین چی یود۔ وراجيا منك الصفح عن زلله۔ دے نیسپو نہ خطا کُن لا یان٘ی بخشش بیا یودپی غدیانگمو سنِنگ کھورے یود۔ إلهي قد رفع إليك الظالم كفيه۔ خدایا، کھوری کھہ ظلم بیاکھن چِگی کھوری لقپونگ یری رگیس گوے کھہ لینسید۔ راجيا لما لديك، یری شیدہ نہ تھوبا یودپی شزدیونگ لا ریسید۔ فلا تخيبه برحمتك من فضله۔ یری شزدیونگ نہ نزگاق، یری فضل شیدہ نہ کھو محروم مہ یود۔ یا علی، یا شیر خدا، یا ایلیا، یا ابوالحسن، یا ابوتراب۔ لے ن٘ئی خش چن یلفو۔ لے ن٘ئی ترد چن یلفو۔ یہ دعا پو یانگ ہلژبفی دعا پو مینا۔ یری شیعونگ لا یو زیر زیرے سکلفی دعا پو مینا۔ مولا دعا پو بی ہرکنگ پو یانگ لا ہرتخفا یود۔ ن٘یا سی یانگ سی یو دعا پو بیو زیربا نہ بین یود۔ مولا یری ہلژخمہ حرمینگ نو دوکسا زیرفی دی دعا کُن لا اثر چی لے یلفو۔ إلهي قد جسا العائد إلى المعاصي بين يديك۔ خدایا، توبہ بیاسپی لزا لا ینگ نیسپا بے برنچی یری دونو۔ خدا ن٘ا نیسپا بیا مید زیرے ننگنو سونگفا چِک ینگ نیسپا بیا یودپی برنچی۔ یقین استغفر الله ربي وأتوب إليه زیرفا چِک ینگ سونگسے نیسپا بے برنچی یری دونو سے یود۔ خائفا من يوم تجثو فيه الخلائق بين يديه۔ دے جق پو لا جِکسے اونگسے یود۔ جقپو بینگنو گا سو سی چی لش چی بیاس نارے دو ن٘ونمہ گوید۔ دے جق لا مخلوقات کُنی دونو گوانگ بیاسپو ن٘ونو گا زیرے جِکسے یری ڑگیس گوے کھہ اونگسے یود۔ إلهي جاءك العبد الخاطئ فزعا مشفقا، ورفع إليك طرفه حذرا راجيا، وفاضت عبرته مستغفرا نادما۔ دی گیسپا چن پو بی مک کُن یری درگاہی نو لین ہلتین یود۔ سنینگ پو یری درگاہی بیوخ لا لزوقسے ن٘وین یود۔ وفاضت عبرته، مک کُن لا چھنگا زربرے مستغفرا نادما، گورے بیاس بونگ کھہ گیودے توبہ بین بخشش ژلین چی۔ وعزتك وجلالك، یری عزت نہ نزگاق، یری جلالت نہ نزگاق۔ ما أردت بمعصيتي مخالفتك، خدا نی گنہ نیسپا لدن زد نارے، ن٘ا یری مخالفت بیاسے بیاسپی مین۔ لے نی اشی۔ وما عصيتك إذ عصيتك وأنا بك جاهل۔ ن٘ا نیسپے بیازد نارے، لدن زد نارے، ن٘ا لا جہالتی وجہ زیکھہ ن٘ا لا ینگ ن٘وزِن میدپا نہ لدن فِل جی۔ ولا لعقوبتك متعرض، ن٘ا سی یری سزا کُن نہ عقوبت کُن نہ دریسے جنگ بیاسے ٹھِل ٹھِل تنگسے بیاسپی مین۔ ولا لنظرك مستخف، ولكن سولت لي نفسي۔ ن٘ا یری نظری نہ ڈیدے گوا فری سہ بیاسپی مین۔ نیسپے لدن زد نارے خدای نف پو بیسی ن٘ا لا دوکھہ تنگسے ن٘ا نیسپے فوق چُوک بی۔ وأعنتني على ذلك شقوتي وغرني سترك المرخى علي، فمن الآن من عذابك من يستنقذني۔ خدا تا دیمن پو رگال، تا دوسے ن٘ا یری عذابی نہ فیونگ کھن پو سو یود۔ وبحبل من أعتصم إن قطعت حبلك عني۔ خدایا، ینگ سی ینگ نہ نی بری یودپی رشتو چد نارے، ینگ ن٘ا نہ غور بیاسے شق نارے، ینگ ن٘ا نہ تھمسے شق نارے، ینگ ن٘ا نہ اونگو چدے شق نارے، ن٘ا ینگ ینگ نہ کھیرے تھود چُوک کھن پو سو یود۔ فيا سوءتاه غدا من الوقوف بين يديك۔ گیودپا دُوکپا سونگ دے جق پو بی گا، ن٘ا لا گیودپا دُوکپا سونگ کہ دے جق پو بی ن٘ا ینگ اونگسے یری دونو حاضر گوے۔ إذا قيل للمخفين جوزوا للمثقلين حطوا۔ دے جق پو بینگ نُو نیسبہ چن کُن لا جہنمی فیوخ لا، لیخمو عمل یود کھن کُن لا جنتی فیوخ لا سونگ زیرے سکلبی وخ پو بینگ نُو ن٘ا ن٘ری گیودپے لقپو گوے کھہ تیان٘ین فریاد بیک۔ أفمع المخفين أجوز؟ خدا، ن٘یا اونگسے یری طرف لا نہ یودپی حجت امیر المؤمنین شیدا دُوکسے یود۔ نیسبہ چن سونگسے ٹھرلے اونگفی غدون٘ی مِکچُو لا ہلتوس، مُولچُو لا ہلتوس، بار الٰہی۔ اے ملسو ن٘ی کھہ یری نظر پو ن٘ئی کھہ می فون٘ا خسمسے۔ یری حجت ڑگیس گوے کھہ اونگسے فریاد بین یود۔ دی ملسو بی گیانگ ہلتا یودپو چھد کھہ اِن۔ یا خدا، یانگ فتول بنگی ستروغی بڑفو بینگو لا ہلتوس۔ ن٘ا سی یری شزدیو بلا زا ژوخ بیاسے مِک ژُومسے زو۔ تا دوسے گیود کھوربا نہ ڑگیس گوے کھہ بے ترُو ترُو لا ہلتوس۔ ہسکے مینگ ژھکپو پا دنیائی نُو دوخ نہ چا می گو۔ ن٘ی دعا یود یان٘ی میُول نِ٘یسکوینگ ن٘ئی چُورگو لا ہلتوس۔ یا اللہ۔ زگید میدی لوکپو ن٘ری تھونگسے نہ ن٘ا ژامژے ٹھریلوک۔ ہسکے سُو زیرس نہ ن٘ا لا یون٘ی ستب فونگ زدو لا ہلتوس۔ ن٘ی برانچو سی جِنگ کُن تھڑانگ یود خدا۔ یون٘ی برانچوس بیاسے سوسے تبسونگ گیدسید خدا۔ ن٘ا فُو مید گوانا یری شزدیونگ لا اجوی لدن فا مید۔ شزدے چن ڑگیس گو یری تھِک نہ تھومید پی فُو لا ہلتوس۔ خدایا، اگر ن٘ا لا یری رحمت پو ژھوا مہ ین نہ، یری رحمت پو لا ن٘ی نیسبو زبا ینے۔ یا فُو یودپی خدا مینا، ن٘ا فُو مید بران مینا لے شی، یان٘ی ن٘ا نہ درا مینا۔ یا اللہ بخشش بیوس زیرے، ہلتنمی ن٘ا لا غدونگ چی نہ مید۔ تا ن٘ا بگیادی ڈرِم فق بو ژھوید، یان٘ی سی اوت چُب جُو لا ہلتوس۔ ینگ شلو چِک کھوانگ سہ کھوملُوک ژلبا بیارمے تھونگما مید۔ مولا امام حسین کسل بیونگید الٰہی بأي شيء أستقبلك أم بيدي أم بعيني أم بأذني أم بلساني۔ خدایا، یری رحمتی استقبال بیا لا ن٘ی رگوے عضو چِک سہ لائق مید۔ ن٘ی مِک پو بیگا استقبال بیکپا ن٘یسپا چن یود۔ لقپو یری رحمت لا زونوکپا ن٘یسپا چن یود۔ سنا نہ فچے نہ گومبو گنگمہ ن٘یسپا چن یود۔ خدا، ینگ شلو چِک کوا سہ کھوم لوک ژلبا بیورمے تھونگما مید۔ ینگ لا برانگسین سکت زیرین یودپی خسیرل کھمچونگ لا ہلتوس۔ ینگ پا ینگ سونگ فچولبا بیورمے مید لے ن٘ی خس چنشینگ۔ ینگ سی ہسکے ن٘یا سی تنگفی یا چھب جو لا ہلتوس۔ الہی، تا دی فریاد کُنی لزا لا ن٘ا ینگ لا ترید لے اشے۔ أفمع المخفين أجوز أم مع المثقلين أحط۔ ینگ ن٘ا ن٘یسپا چن کُن نہ یمبو تھورو فنگسے تان٘یدا، یا ثواب گار کُن نہ یمبو یار لینید۔ خدا، فریاد پو امیر المؤمنین بارگاہی نہ کھوری فیاقپو ہلژبفی جملو زیرین یلے اشے۔ ویلی کلما کبر سنی، گیودپا دُوکپا سونگ ن٘ی کھہ ن٘ا ژھربا ژھربا کثرت ذنوبی ن٘ی ن٘یسپو سہ سکیدین۔ ن٘ی عمر پو رگلبا رگلبا ن٘ی ن٘یسپو سہ سکیدین یود۔ ویلی کلما طال عمری کثرت معاصی۔ ن٘ی ژھیو تھنگ رِنگ گوا گوا ن٘ی عصیان کُن سہ زیادہ گوین یود۔ فکم أتوب وکم أعود۔ خدایا، توبہ بین ینگ چغین، توبہ بین ینگ چغین دُوکسے۔ ژھانژے توبہ بین دُوک لے اشے، ژھانژے توبہ چغین کھڑین یود لے اشے۔ فکم أتوب وکم أعود۔ أما آن لي أن أستحي من ربي۔ لے سرو، کھیانگ کِھری خدا پو نہ بر لہ کھرلبی وخ پو تھونپا میدا۔ تھونسید لے اشے، اما ن٘ا کھرل میدی سوگی۔ ینگ لہ تھون٘ین یودپو ن٘و زین دُوکسے ن٘یسپا بے۔ اتا ننگ لہ تھون٘ید زیرے اگر قومی لس چی یود نہ خسنگسے بے۔ یندون لہ تھون٘ید زیرے چھدبی لس چی یود نہ ریخسنگسے بے۔ زبسے یغید مگر ینگ نہ بر لہ ن٘ا کھرل میدی یودسوک۔ ینگ لہ تھون٘ین یودپو ن٘و زین دُوکسے، ینگ مہ بیوس زیربو گنگمہ مہ لِنگ کھیون٘ید۔ خدا۔ اللهم، لقپو لین جو۔ اللهم فبحق صاحب قبة الصحابة الشریفہ۔ خدا دی قبو بی مالک پو ندرسے نسگوسے۔ اللهم فبحق محمد وآل محمد اغفر لی۔ ن٘ا لا بخشش بیاسے لے اشی۔ وارحمنی، ن٘ی کھہ رحم بیاسے لے اشی۔ یا ارحم الراحمین، خیر الغافرین۔ سوژے ٹوٹس کُن یا فرش پو بی کھہ کلے نہ ن٘ا نہ یمبو دعا پو کسل گو۔ ٹوٹس کُن، ٹوٹس کُن، ترانگ فیوخسے ٹوٹس۔ ارحم من اساء واقترب واستکان واعترف۔ ان کنت بئس العبد فانت نعم الرب۔ خدا، ن٘ا یری ششک بندہ سونگ نارے، یا ن٘ی لیخمو خدا۔ خن فیوخ پو کھول۔ عظم الذنب من عبدك فليحسن العفو من عندك يا كريم۔ یری بندو بی بیاس بی گناہ پو نہ ژھونژے اِن نہ سہ چھوغو اِن لے اشی۔ مگر یری طرف لہ نہ گوا یودپی بخشش پو دو پا چھوغو اِن یا کریم، یا کریم، یا کریم۔ حاجت کُن دعا بیاسے جو دے گنو اللہ نزیار۔